فقدت الرفيق اللي غياب ذبحني لين ليمرني طاري. هليت لي عبره لو انه مع الاموات ما هو مع الحيين، نسيت وتناسيت كفى خافقي صبره، لكنه مع الأحياء وصد وتركني بين قسى الوقت وظروف الزمان وقسى هجره. تركني وقفى يا الله انك عليه تعين، ادور عذر لغيابه ولا اقدر اعذره. انا كيف بعذر من ترك في الحشا جرحين، طعني بسكين الجفا عقبها العشرة. لا جاه الخطا مني ولا جاه مني شين، ولا قد ترديت ولا قللت من قدره. رفيق عزيز وعندي أغلى من الغالي، أحبه محبة الأخ لأخيه واعتبره. تخاويتنا وياه في عسرها واللين، وجا بيننا أخوة شرف طول هالفترة. وصلنا برفقتنا لحد أقربا وأخوين، سوات التوى ما فات تقارب وفي الفطرة. أعده عضيدي في الحياة ولقى العادين، وأنا كنت عضده في الحياة وفدى عمره. ما كنت أتوقع يوم يقفي مع المقفين، ولكن جاه اليوم الحزن والحسرة. فراقه علي أشد من ضرب أبو حدين، ما غير أضرب الأفكار وأقول يا صبره. ما هي عادته يقطعني معرب الجدين، عسى الله يرده لي.